السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ تمام ساݙے دوست بھراواں، پی ٹی وی ماحول چینل کوں سلام تھی ڳیا۔ کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک؟ تے اڄ اہم شخصیت نال اساں گفتگو کریسوں، گپ شپ کریسوں، تہاکوں حوالہ ݙیسوں سرائیکستان دے ماحول دے نال۔ تہاکوں ٻہوں ماحول اچھا لڳسی تے انہاں the interview گھنسوں اساں۔ تمام سرائیکی ساݙے ہک بھرا ہن پئے تے اوں دے بعد جیڑھا نا تہاکوں اچھا لڳسی، تہاکوں مزید ٻہوں اچھا لڳسی۔ تہاݙا دل خوش تھی ویسی، تساں آکھسو کہ یار اے وی ماحول ہے پیا۔ تے اے سارا ݙیہدے پئے ہو تساں، اے سارے اتھاں کن گپ شپ کریندے ٻیٹھن۔ اے سرگٹ، اے حقہ پکیندا پئے۔ اے حقے کوں تیلی لیندے ٻیٹھن۔ تے اے ہݨ حقہ پکیندے ٻیٹھن۔ اے سارا ماحول تساں ݙیہدے ٻیٹھے وے۔ ولا ہݨ انہاں کنوں پچھسوں کہ تہاکوں اے کیا چس چویندے، کیا فائدہ ݙیندے، کیڑھی وجہ توں پیندے وے۔ تے آرام کر با، اے ساری چس خراب نہ کروا، ساکوں پیسے نہیں ملے تاں بھن گھتو۔ اے سئیں دودھ دا کم کریندن ماشاءاللہ۔ تے اے ایں ٹائم سئیں آہدے پن کہ اساں اے جیڑھا کھاتا ساݙا چلدا پئے، اساں ہتھوں برباد تھئے ٻیٹھے ہیں۔ رحم خدا۔ کیونکہ ہݨ توں اپݨی کہاݨی۔ میری کہاݨی کوں کجھ نہ، توں چلاؤ ݙے۔ نہیں، مقصد اے ہݨ کیا ہے پیا، فائدہ کیا ݙیندے سئیں تہاکوں اے؟ میکوں حقہ ٻہوں فائدہ ݙیندے، پریشانی دور کریندے۔ چندرے پتر جتی صحیح ݙیندے دا حقہ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ چاہ پیو، ٻیا کجھ نہ۔ ٹھیک ہے، اے ہݨ چائے آ ڳئی ہے سر۔ اٹھی میں چاہ تے اے چائے دا ماحول ہے، تمام۔ ہوشیاری آلی ہے، پرلے پار۔ ہیں؟ کجھ نہیں، ہوشیاری آلی ہو کے نا۔ نہیں، نہیں، کجھ نہیں۔ اچھا۔ بس کاروبار دا کم ہے، پیسے نہیں ملدے، چپ چاپ کیتی ٻیٹھے جا کرو۔ اچھا، اچھا۔ ولا پرلے تھئی۔ باقی چائے تیار تھی ڳئی، بڑا سرائیکی ہک ماحول ہے پیا، بڑے ہی گپ شپ دے جیڑھا نواز سارا ماحول ہووے پیا۔ اے ہک ساݙے کھوکھے والے بھرا ہن، اے ایویں تنگ ہن تے پریشان ہن۔